غزل شاکر شجاع آبادی، آواز حسین فرید۔ جام شیشے دا ہک پاسے کر کے چا رکھ، نال ٻکاں دے اڄ تاں پلا ساقیا۔ جام پیندے رہوں، ہتھ وی چمدے رہوں، ݙوہیں لذتاں ملا کے چکھا ساقیا۔ مستی ایجھی چڑھے، اکھ وی کلمہ پڑھے، تیݙی صورت وچوں پیا نظرے خدا۔ میݙی منت کوں موسیٰ دی منت سمجھ، جلوہ کوہ طور والا ݙکھا ساقیا۔ جتنی پیواں طلب میݙی اتنی ودھے، میݙی 30 لہہ ونڄے پر سک نہ لہے۔ حوض کوثر دے وچ توڑے دھاواں پیا، ہووے دل وچ سماں کربلا ساقیا۔ مے پلاوݨ دا ایجھا کرشمہ ݙکھا، توں تے میں دے وچالے فقط توں رہیں۔ میݙے مونہوں انا الحق دا کلمہ سݨیں، دور قربت دا ایجھا چڑھا ساقیا۔ تلے ݙیکھاں تاں تحت الثریٰ پئی ݙسے، اتے ݙیکھاں تاں لوح و قلم آ ونڄے۔ کر کے آپریشن اپݨی نگاہ نال توں، میݙے باطن دے پردے ہٹا ساقیا۔ عشق دا میکوں اتنا چا بیمار کر، جو عیادت کیتے ہر نبی آ ونڄے۔ میݙی کرݨ سفارش علی آ ونڄے، آوے پیوݨ دا ݙوہڑا مزہ ساقیا۔ اڄ تاں اتنی پلا ختم لہو تھی ونڄے، میݙی رڳ رڳ دے وچ ہووے مے دا نظام۔ میکوں ݙیکھݨ تاں مے خوار پر تھی ونڄݨ، رنگ شاکر تے ایجھا چڑھا ساقیا۔